अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्यतुहन नफ्सुल मुतमइन्ना इरजिई इला रब्बिकी रादियतम मर्दिया फदखुली फी इबादी वदखुली जन्नती। सदक़ल्लाहुल अज़ीम। इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी। या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि वसल्लिमू तस्लीमा। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना व बारिक वसल्लम। दिल में तो दिल भर में तो जानान में तो दिल में तो दिल भर में तो जानान में तो रूह में तो जिगर में तो औजान में तो जमा मशकौ अंबर निश्तबिलताना मश्क में तो अंबर में तो रेहान में तो स्ताद हुसन ताजगी गुलो की गुरमा गुल में तो गुलशन में तो बुस्तान में नमी दर्शता बिलतन में दारुश्ता दर्द में तो दवा में तो दरमान में तई स्ताद मखसफ़ की स्ता तालिम बलुलमा स्ताद मखसफ़ की स्ता तालिम बलुलमा पीर में तो उस्ताज में तो कुरान में तैयार स्ताप मिना की मिद्दिनौ ईमान उली दिन में तो ईमान में तो इस्लाम में थी यद मुहम्मद आमीन जड़ता पमंगुल यौड़ो
شوق می تو او ذوق می تو سامان می تیم فکر د دیوبند می شاہ منصور کی زلیدلے دیم فکر د دیوبند می شاہ منصور کی زلیدلے دے یا اللہ داد شاہ منصور بابا جی کلے دے یا اللہ داد شاہ منصور بابا جی کلے دے فکر د دیوبند میں شاہ منصور کی زلیدلے دے یا اللہ دامی د شیخین اخکل کلے دے یا اللہ داد شاہ منصور بابا جی کلے دے نو فکر د دیوبند میں ہر بشر رہنمائی کڑیا فکر د دیوبند میں ہر بشر رہنمائی کڑی دلتا کی شیخینو ہر یو زڑتا رنائی کڑی دلتا کی شیخینو ہر یو زڑتا رنائی کڑی رنگ د طریقتو شریعت رسید لے دے یا اللہ دامی دو شیخینو کل کلے دے یا اللہ داد شاہ منصور بابا جی کلے دے فکر د دیوبند میں شاہ منصور کی زلید لے دے یا اللہ داد شاہ منصور بابا جی کلے دے یا اللہ دامد شیخینو کل کلے دے دلتا کی دسترو اکابرو خدمتنا دی دلتا کی دسترو اکابرو محنتنا دی جوند شاہ منصور کی پا قسم سر خوندنا دی جوند شاہ منصور کی پا قسم سر خوندنا دی دلتا کی مفتی سے ہزاروی بابا راغلے دے دلتا کی مفتی سے ہزاروی بابا راغلے دے یا اللہ داد شاہ منصور بابا جی کلے دے یا اللہ دامد شیخین اخکل کلے دے فکر د دیوبند میں شاہ منصور کی زلید لے دے یا اللہ داد شاہ منصور بابا جی کلے دے دلتا کی د شیخ عبدالہادی بابا باغنشتا یا دلتا کی د شیخ عبدالہادی بابا باغنشتا دلتا دلالا نور الہادی پلاس گلنشتا دلتا دلالا نور الہادی پلاس گلنشتا دی خلق د شیخ حمداللہ جان سر من لے دے دی خلق د شیخ حمداللہ جان سر من لے دے یا اللہ دامد شیخین کل کلے دے یا اللہ داد شاہ منصور بابا جی کلے دے دلتا دا بابا نصیر الدین غرغشتوی منا دلتا دا بابا نصیر الدین غرغشتوی منا داود شہید شیخ حسن جان سے بالمی منا داود شہید شیخ حسن جان سے عالمی منا شیخ شیر علی شاہ ظلم بدی منا داغلے دے شیخ شیر علی شاہ ظلم بدی منا داغلے
شاہ منصور بابا جی کلے دے یا اللہ دامی د شیخینو کل کلے دے فکر د دیوبند شاہ منصور کی زلی دلے دے یا اللہ دامی د شیخینو کل کلے دے یا اللہ داد شاہ منصور بابا جی کلے دے دلتا د مفتی رضا الحق پشان سرشت دے دلتا کی د شیخ ظہور الحق علمی سرشت دے دلتا کی د شیخ ظہور الحق علمی سرشت دے دلتا کی قاضی فضل اللہ جان ملو بھی دلے دے دلتا کی قاضی فضل اللہ جان ملو بھی دلے دے یا اللہ داد شاہ منصور بابا جی کلے دے یا اللہ داد شاہ منصور بابا جی کلے دے فخر پدی خاور باندی شیخ عزیز رحمان کوی فخر پدی خاورمی شیخ محمد خان کوی فخر پدی خاورمی شیخ محمد خان کوی شیخ اعزاز الحق پدغ خکلو باندی خکلے دے شیخ اعزاز الحق پدغ خکلو باندی خکلے دے یا اللہ دامی د شیخینو خکل کلے دے یا اللہ دامی د شیخینو خکل کلے دے شیخ سرفراز خان صفدر زمونگا افتخار چیو شیخ سرفراز خان صفدر زمونگا افتخار چیو شیخ گل نصیب خان میں د دیوبند فکری سالار چیو شیخ گل نصیب خان میں د دیوبند فکری سالار چیو گل صابر علی پاکی د درد نظم ویلے دے یا اللہ دامی د شیخینو خکل کلے دے یا اللہ داد شاہ منصور بابا جی کلے دے فکر د دیوبند میں شاہ منصور کی زلی دلے دے یا اللہ داد شاہ منصور بابا جی کلے دے